هڪڙو هو غريب هاري يا کڻي چئجي ڪسان، سو هڪ ڏينهن پنهنجي ٻني ۾ هر پيو هلائيندو هو، ٻني کي کيڙيندو پيو هو ته اتي هڪڙو همراهه آيو ۽ ان کي سڏ ڪرڻ لڳو، اي چي فلاڻا هيڏانهن اچ ڪم آهي. ته همراهه چوڻ لڳو اهو ڪسان ته يار هينئر آئون واندو ڪونه آهيان، ٻني ۾ هر وغيره هلايان پيو، کيڙي ڪريان پيو، مون کي ڪم آهي، ڪم ڪو هجي ته هتان مون کي ٻڌاء. ته اهو ٻيو همراهه چوڻ لڳو ته يار تنهنجي فائدي جو ڪم آهي، تون هيڏانهن اچ ڪم آهي توسان. هاڻ اهو ڪسان هاري انهي هر کي ڇڏيندي، انهي ڍڳن کي ڇڏيندي، انهي کيڙي کي ڇڏيندي سڌو انهي همراهه وٽ آيو. ته هاڻي ڪسان انهي همراهه کي چوڻ لڳو ته هاڻي مون کي سڏ ڪيو اٿئي ڀلا ڪم ٻڌاء جلدي ڪر مون کي دير پئي ٿئي ٻني به کيڙڻي آهي مٿان ڪاڙهو پيو تپي. ته همراهه چوڻ لڳو ته يار فائدي جي ڳالهه اٿئي تڏهن توکي مون سڏ ڪيو آهي. ته ڪسان چيو هاڻي ڀلا کڻي ٻڌاء به سهي. ته همراهه چوڻ لڳو ته توکي اولاد ڪونهي ۽ تنهنجي شادي کي الهي ٽيم ٿيو آهي اولاد جي لاء اوهين سڪو پيا. فلاڻي جهنگ ۾ هڪڙو درويش آيو اٿئي، وڏو پهتل اٿئي، ان وٽ وڃ ۽ اهو تنهنجو مسئلو حل ڪري ڇڏيندئي. ڪم جهڙي ڳالهه اٿئي، وڌيڪ تون ڪرين نه ڪرين تنهنجي مرضي آهي، مون کي خبر پئي تنهن جي ڪري توکي آئون ٻڌايان پيو. ته هاڻي ڪسان چوڻ لڳو، يار ڳالهه ته ڪم جي ڪئي اٿئي، ٺيڪ اهي ڀلا آئون انهي درويش وٽ ويندس، من منهنجو مسئلو حل ٿي وڃي. هاڻي اهو همراهه ايترو ڪجهه چئي هن کي اهو ته هليو ويو. هاڻي ڪسان خوشي ۾ نه ماپي. ڪسان کي جڏهن انهي همراهه اها ڳالهه ڪئي ته ڪو جهنگ ۾ درويش آيو آهي. ڪسان ان ٻني کي ڇڏيندي ڍڳن کي ڪاهيندي نه کيڙي ٻني کي ڍڳن کي ڪاهيندي سڌو آيو گهر پنهنجي. ته هاڻي ڪسان جي مائي چوڻ لڳي ته ڏي خبر اڄ جلدي جلدي وري آئين خير ته آهي توسان. ته هاڻي ڪسان چوڻ لڳو ته ڳالهه ٻڌ خوشي جهڙي ڳالهه آهي تنهن جي ڪري جلدي جلدي وري آيو آهيان. ته مائي چوڻ لڳي ته ٻڌاء ڪهڙي ڳالهه آهي؟ چي فلاڻي جڳهه تي هڪڙو درويش آيو آهي، وڏو پهتل اٿئي، جيڪو ڪجهه چوي ٿو اهو ٿيو وڃي ٿو. هاڻ ٿيڻ ته جيڪو آهي سو رب سائين ڪري ته اهو ٿي وڃي، پر هي هڪ ڪهاڻي آهي. ته اتي مائي چوڻ لڳي ته ڀلا ڪهڙو درويش آهي اهو، ڪٿي آهي، ڇا آهي؟ چي فلاڻي هنڌ اٿئي، جهنگ ۾ ڪهڙي ۾ آيو آهي، پاڻ کي هلڻو پوندو، پاڻ کي اولاد آهي ڪونه، پاڻ ڪافي ٽيم کان ائين ويٺا آهيون اولاد جي لاء. ته مائي چوڻ لڳي ته اها ته ڀلي ڳالهه آهي، من پاڻ کي اولاد ٿي پوي، هلنداسين پاڻ. هاڻي انهي ڏينهن زال مڙس ٻئي نڪتا، آيا انهي جهنگ ۾، انهي درويش کي ڳولين پيا، هاڻي ان جهنگ ۾ پڳا. هاڻي جهنگ هجي تمام وڏو، جام گهاٽو هجي، هاڻي هتي هتي ڳولين پيا پر هن کي اهو درويش نه مليو. هنن کي چوڻ لڳا ته هاڻي درويش خبر ناهي ڪٿي آهي ۽ انهي همراهه ڳالهه ڪئي ته جهنگ ۾ آهي پر هي جهنگ ته پاڻ جام رليا آهيون اڃا ملي ڪونه پيو. ته هاڻي ڳولين پيا انهي جهنگ ۾ انهي درويش کي ته قدرت سان هڪڙو بگهڙ ننڍي ٻار کي چڪ ۾ هڻيو ۽ کڻيو پيو وڃي ته هن ٻنهي زال مڙسن جي نظر انهي بگهڙ تي پئجي وئي. مائي چوڻ لڳي ته اڙي بگهڙ ڏس ٻار پيو کڻيو وڃي ته هاڻي ڪسان چوڻ لڳو ته هائو کڻيو ٻار وڃي بگهڙ پر هاڻي خبر ناهي الائي ڪنهن جو آهي ته مائي چوڻ لڳي ته وارو ڪر انهي بگهڙ کان اهو ٻار ڇڏاء من بچي پئي ان جي حياتي پاڻ ان کي رکون پاڻ سان گڏ پاڻ کڻي هلون. هاڻي ڪسان آيو انهي بگهڙ وٽ بگهڙ جو اڳ جهلين. هاڻي بگهڙ هجي بگهڙ، همراهه ته همراهه، پر به بگهڙ نه ڇڏي ان ٻار کي. همراهه گهڻي ايڏاوڻا ڪيو پر ماڳهي بگهڙ ان تي ڪاهه ڪري همراهه تي. ته ڪسان جي زال چوڻ لڳي ته هي بگهڙ ائين ٻار منجهان هٿ ڪڍندو ڪونه. ته هن ڇا ڪيو هڪڙي ڪاٺي کنئي يعني هڪڙو لڪڙو هڪڙو ڪايو چئجي هڪڙي ڪاٺي چئجي ۽ ان کي باهه ٻاري ان ۾ ان ڪاٺي کي، ڇو ته بگهڙ باهه کان وري ڊڄندا آهن. وڏا چوندا آهن ته بگهڙ وري باهه وغيره کان ڊڄندا آهن. ته هاڻي ڪاٺي ۾ ان جيڪو باهه وغيره ٻاري ۽ اها مائي سڌو آئي انهي بگهڙ وٽ. بگهڙ کي ٿيو انهي باهه کان ڊپ ته بگهڙ ويچاري ڇا ڪيو، انهي ٻار کي اتي ئي ڇڏيندي ۽ پاڻ ڀڄي ويو. هاڻي هني ٻنهي زال مڙسن اهو ٻار کنيو ته ڏسن ته اها ڇوڪري هجي. ته ڪسان چوڻ لڳو ته آهي ڇوڪري، پر مائي چوڻ لڳي ته پاڻ کي اولاد هونئن آهي ڪونه، پاڻ هن کي کڻيو هلون ٿا، پاڻ سان گڏ رکون ٿا ۽ پاڻ کي هن جهنگ ۾ درويش به ڪونه مليو آهي، ڳوليوسين جام. هونء به هن جهنگ ۾ پاڻ کي درويش ته مليو ڪونهي ۽ شايد پنهنجي نصيب ۾ اها ڇوڪري هئي، اهو ٻار هو، جيڪو پاڻ کي مليو آهي. هاڻي ٻئي زال مڙس ان ڇوڪري کي کڻيو ۽ سڌو اچن پيا انهي جهنگ منجهان. ته هاڻي قدرت سان انهي جهنگ ۾ اهو درويش هنن کي ملي ويو. گس وٺيو آيا پئي ته درويش هنن کي سامهون نظر اچي ويو ته ٻئي چوڻ لڳا ته اڙي درويش اهو ويٺو آهي ۽ چوڻ لڳا ته هلون ٿا درويش وٽ. هاڻي سڌو آيا انهي درويش وٽ. درويش سان هنن حقيقت ڪئي ۽ چوڻ لڳا ته هي ٻار اسان کي هني جهنگ مان مليو آهي، بگهڙ هڪڙو کڻيو ويو پئي ان کان اسان ڇڏايو آهي. ته هاڻي درويش چوڻ لڳو ته اوهان کي دعا ڏيان ٿو، اوهان کي اولاد ٿيندو ۽ هن ڇوڪري کي اوهين ڀلي کڻي وڃو پاڻ سان پاڻ وٽ نپايو، وڏو ڪريو، اها به اوهان جي ڌيء آهي، پر خيال رکجو ان کي وڌيڪ ڀائجو، ڇو ته هي ڪا عام ڇوڪري ڪونهي، هي وڏي پهتل ڇوڪري آهي، هن جو خاص خيال رکجو. ته ٻئي چوڻ لڳا، ڀلي ٺيڪ آهي. هاڻي ٻئي ڄڻا انهي درويش کان ٿي سڌو پنهنجي گهر موٽي آيا. ته هاڻي ڪجهه ٽيم گذريو، ڪجهه وقت گذريو، نيٺ ڪسان جي زال اها به اميدگاري سان ٿي. نيٺ وقت گذرندو ويو ۽ هنن کي به هڪڙي ڇوڪري ڄائي ۽ هو ڇوڪري جيڪا کڻي آيا اها به انهن وٽ هجي. هاڻي اها ڇوڪري ٿي وئي وڏي ۽ هنن جي ڇوڪري جيڪا ڄائي اها به ٿي وئي وڏي. هاڻي تقريبن ٻئي ڏهه ڏهه سال جون ٿي ويون ته هاڻي ٻئي ڀيڻون پاڻ ۾ راند وغيره ڪنديون هيون ته پاڻ ۾ وڙهن ڪن پاڻ ۾ ٺهن نه. ته هاڻي ڪسان کي ڪسان جي زال کي اها ڳالهه سٺي نه لڳي، ڇو ته رت ته رت هوندو آهي، سڳي ڌيء ته هنن کي وڌيڪ هئي ۽ هو اتان جهنگ منجهان کڻي آيا هئا، بگهڙ کان ڇڏائي آيا هئا، اها انهن کي ٿوري مٺي ڪونه هئي، پياري ڪونه هئي، وڌيڪ ڪونه هئي، سو ان کي ڪونه ڀائيندا هئا. دل ۾ اچي نفرت پيدا ٿي هنن جي ۾ انهي ڇوڪري جي لا. ته نيٺ ڪجهه ٽيم گذريو، ڪجهه وقت گذريو، ڇوڪريون اچي ٻئي وڏيون ٿيون، نوجوان ٿيون، وڃي لائق ٿيون. هاڻي اهي ٻئي زال مڙس انهي ڇوڪري سان ٺهن نه. انهي ڇوڪري سان ڏاڍي نفرت ڪن ۽ پاڻ ۾ ٻئي چوڻ لڳا ته هن مصيبت کي پاڻ اجايو کڻي آياسين ۽ هن جي شادي جو وزن، شادي جو بار به پاڻ تي چٽي اچي نفرت هنن جي دل ۾ ان ڇوڪري جي لاء پيدا ٿي. هاڻي اهي ڳالهيون ان ڇوڪري ٻڌي ورتيون. ڇوڪري کي ڏاڍو ڏک ٿيو ۽ چوڻ لڳي ته مون کي هربرو ڇو ٿا چون، منهنجو ڪهڙو ڏوهه آهي. ته نيٺ ڇوڪري ويچاري ڏاڍي ڏکي هجي. ته هڪ چڪر اها ڇوڪري پنهنجي ماء کي چوڻ لڳي ته امان مون کي ڏاڍي بک لڳي آهي، ڪجهه کاڌي لاء هجي ته مون کي ڏي. هاڻي ڌيء هجي اها ويڳي ته ماء چوڻ لڳي ته هينئر ته ڪا شيء ڪونهي جو توکي آئون کائڻ جي لاء ڏيان، وڃي ڌنڌو ڪر اڃا ڪم گهر جو رهيو پيو آهي، ڪم ڪار ڪري آ ان کان پوء توکي ڏيندس، في الحال هينئر ڪا شيء ڪونهي. هاڻي کائڻ جي لاء ڪجهه هن کي نه ڏني ۽ اها ڇوڪري ويچاري لڳي وئي پنهنجي ڪم ڪار ۾، ٿانء وغيره کڻي وئي کوهه تي پاڻي ڀرڻ جي لاء ته ايتري ۾ هن جي سڳي ڌيء آئي، پنهنجي ماء کي چوڻ لڳي ته امان مون کي ڏاڍي بک لڳي آهي ڪجهه کاڌي وغيره جي لاء هجي ته مون کي ڏي ته ماء چوڻ لڳي ته امان بلڪل جام تنهنجي لاء کاڌا جام سو ان ماء ڇا ڪيو پنهنجي سڳي ڌيء کي طرحين طرحين جا طعام آڻي ڏنا ۽ هن ته کاڌا. هاڻي اها ڇوڪري سڳي ڌيء هنن جي کاڌا وغيره کائي اها ته هلي وئي ۽ هو ڇوڪري ويچاري ويڳي ڪم ڪار ڪري ۽ سڌو آئي پنهنجي ماء وٽ ۽ چوڻ لڳي ته امان گهر جو ڪم ڪار وغيره جيڪو هو سڀ مون لاهي ڇڏيو هاڻي مون کي بک لڳي آهي مون کي ماني وغيره ڏي ته ماء چوڻ لڳي ته وڃي ڏس ڪو اوبر سوبر هجي ته وڃي کاء ڪو بچو هجي وڃي مر ته هاڻي ڇوڪري ويچاري آئي ڪو ذرو ذرو کاڌو هو اهو کاڌئين ۽ کائي ۽ ويچاري پوء وڃي سمهي رهي. هاڻي ان کي اوڍڻ جي لاء ڪا سٺي چادر به نه هجي. ڪا ڦاٽل رلي وغيره هجي اها اوڍيو سمهندي هجي. هاڻي سڳي ڌيء ته سڳي هجي، ويڳي ته ويڳي هجي. ته هتي هڪ چڪر ان ڪسان جي سڳي ڇوڪري آئي پنهنجي ڀيڻ وٽ جيڪا ويڳي هجي ۽ چوڻ لڳي ته امان ۽ ابو منهنجي وڏي ڌام ڌوم سان شادي ڪرائڻ چاهين ٿا ۽ وڏي ڌام ڌوم سان شادي ٿيندي ته اتي اها ڇوڪري چوڻ لڳي ٻي جيڪا ڀيڻ هن جي هجي ويڳي اها چوڻ لڳي ته تنهنجي ٿيندي ڌام ڌوم سان ته پوء منهنجي به ٿيندي ته اتي اها ڇوڪري چوڻ لڳي تنهنجي ڪونه ٿيندي ابو ۽ امان چون ٿا تون اسان وٽ نوڪراڻي ٿي رهندين سڄي عمر هتي ڪم به ڪندين تنهنجي شادي نه ڪرائيندا ته هاڻي اهو ڏک به ان ڇوڪري کي ٿيو مون سان اهڙي زيادتي ڇو مون آخر ڪهڙو ڏوهه ڪيو؟ هاڻي اها ڇوڪري ڏاڍي ڏکي هجي ته هاڻي اها ڇوڪري نيٺ ڏک ۽ تڪليف ۾ اچي وئي، پريشانين ۾ اچي وئي. جڏهن رات ٿي ستي پئي هجي، ڏاڍو رني، روئي روئي ۽ سمهي رهي. سمهي رهي ته اچانڪ هن کي هڪڙو خواب آيو. هاڻي خواب ۾ ڏسي پئي ته هي هڪ اهڙي جڳهه تي پڳي آهي، تمام گهاٽو وڏو جهنگ هجي، تمام زبردست ۽ اتي هڪڙو محل ٺهيو پيو هجي. چوڌاري آسي پاسي ۾ نوڪر، هر شيء، سپاهي وغيره جام هجن ۽ چوڻ لڳي ته آئون ڪهڙي هنڌ پڄي وئي آهيان، ڇا آئون خواب پئي ڏسان يا سچي آئي آهيان؟ ته هتي چوڻ لڳي ته هاڻي ڪجهه هن محل ۾ وڃان ڀلا. ته هاڻي اها ڇوڪري آئي سڌو ان محل ۾ ڏسي ته انهي بادشاهي جي تخت تي هڪ شهزادي ويٺي هجي ۽ ڏسي ته شهزادي به هن جي هم شڪل ۾ هجي ته ڏسي هتي حيران ٿي وئي چوڻ لڳي ته هي ته مون جهڙي آهي ۽ هن بادشاهي جي تخت تي ويٺي آهي ۽ سپاهي، وزير وغيره سڀ آسي پاسي ۾ بيٺا آهن، ڇا مسئلو آهي؟ ته هاڻي جيڪا تخت تي شهزادي ويٺي هئي، اها چوڻ لڳي ته تون پريشان نه ٿي، تون حيران نه ٿي، تون منهنجي سڳي ڀيڻ آهين ۽ آئون تنهنجي ننڍي ڀيڻ آهيان، پاڻ ٻئي جڙوا آهيون، ٻئي همشڪل آهيون، تون مون کان وڏي آهين، آئون توکان ننڍي آهيان، توکي اسان ڏاڍو ڳوليو، تون اسان کي هٿ نه آئين، تون اسان کي نه ملين، پر هاڻي تون اڄ اچي وئي آهين هتي، توکي اسين جلدي گهرائينداسين هتي. ته اتي هوء حيران ٿي وئي ۽ پريشان ٿي وئي ۽ چوڻ لڳي ته. منهنجا ماء پيء ته هتي آهن، آئون هڪ ڪسان جي ڌيء آهيان ۽ اهو ڪيئن ٿو ٿي سگهي، آئون تنهنجي ڀيڻ ڪيئن آهيان؟ ته هاڻي اها شهزادي چوڻ لڳي ته وقت تي توکي خبر پئجي ويندي ۽ چوڻ لڳي اها شهزادي انهي ڇوڪري کي، ڪسان جي ڌيء کي، شهزادي چوڻ لڳي ته تون ڪا اڀري سڀري ڇوڪري ناهين، تون ڪا عام ڇوڪري ناهين، تون هڪڙي وڏي پهتل آهين، توکي جيڏي مهل به ڪنهن شيء جي ضرورت پئي، تون رڳو اها دل ۾ سوچ ڪر، توکي ملي ويندي. ته هاڻي هن جي ننڍي ڀيڻ اها شهزادي هن کي ايترو ڪجهه هن چيو، ايسوڌو هن کي جاڳ پئجي وئي، ننڊ مان اٿي ۽ ويهي رهي ۽ چوڻ لڳي ته هي مون ڇا ڏٺو، ڇا مسئلو آهي؟ ته هاڻي انهي ڳالهه تي انهي ڇوڪري ڪجهه ڌيان نه ڏنو، وري به صبح جو اهو ساڳي انهي ماء پيئن جا طعنا ميڻا ڀيڻ جا ۽ ڪم ڪار پئي ڪري ته نيٺ انهي ڏينهن به هن کي ماني وغيره نه ملي، ماء سندس ماني نه ڏني، ائين ئي بک تي اچي ستي. تنهن تي چوڻ لڳي، ڪهڙي ڪم جي اهڙي زندگي جيڪو بکيو سمهڻو پيو پوي. ته اتي اچانڪ هن کي اها خواب واري ڳالهه ياد اچي وئي ۽ چوڻ لڳي ته خواب ۾ جيڪو منهنجي ننڍي ڀيڻ شهزادي مون کي چيو هو ته توکي جيڪا شيء کپي دل ۾ سوچ ڪجان ته توکي ملي ويندي. ڇو نه ڀلا ائين ڪريان. ته هن اها ماني وغيره جي خواهش ڪئي، سوچ ڪئي ته هن جي اڳيان طرح طرح جا طعام اچي ويا، سٺا سٺا کاڌا اچي ويا ۽ هي کائڻ لڳي ۽ هي ڇوڪري کائڻ لڳي انهن کي ته ايتري ۾ اهو ڪسان، ڪسان جي زال ۽ انهن جي سڳي ڌيء اچي پهتا اتي ته ڏسن ته هي ڇا آهي؟ ته اتي اها ڇوڪري سڄي حقيقت ڪري ٻڌائي ته مون هي خواب ڏٺو هو ۽ هي مون سان ٿيو ۽ هي مون ڪيو ۽ مون کي کاڌو وغيره ملي ويو، مون کي ماني ملي وئي. ته هاڻي اهو رات جو ٽيم هو، ڳالهه آئي وئي، جڏهن صبح ٿيو ته ڪسان ۽ ڪسان جي زال ٻئي پاڻ ۾ چوڻ لڳا ته هي خبر ناهي ڪير آهي، ڇا آهي، ڪهڙي مصيبت آهي، هن کي وڃي ڪٿي اڇلائي ٿا اچون، ڪٿي جهنگ ۾ ڇڏيو ٿا اچون، هي سڀاڻي پاڻ کي نقصان نه ڏي. ته هاڻي ٻئي هجن حرامي زال مڙس، هنن ڇا ڪيو جو ان ڇوڪري کي ٺڳاري ٺڳاري وٺي آيا ڪنهن اهڙي جهنگ جي جڳهه تي. ته هاڻي اهو ڪسان چوڻ لڳو انهي ڇوڪري کي ته امان توکي هل اڄ آئون جهنگ وغيره گهمائي اچان. ڪافي ٽيم توکي گهمايو ڦيرايو ڪونهي ته اتي اها ڇوڪري خوش ٿيڻ لڳي ۽ چوڻ لڳي ته اڄ منهنجي ابي کي ڇا ٿي ويو ڏاڍو مون کي ڀانئي پيو ۽ مون کي گهمائڻ جي لاء وٺيو پيو وڃي. ته اتي اها ڇوڪري چوڻ لڳي ته ڀلي هلون ٿا پاڻ گهمڻ جي لاء ته اتي ڪسان جي زال چوڻ لڳي ته آئون نٿي هلان اوهين ٻئي پيء ۽ ڌيء وڃو گهمي ڦري اچو پاڻ وري ٻئي چڪر تي هلنداسين سڀ ته ڇوڪري چوڻ لڳي ته ڀلي ٺيڪ هاڻي ڪسان اهو انهي ڇوڪري کي وٺيو گهمائيندو ڦيرائيندو هڪ جبل واري علائقي تي اچي پڳو ڇا ڪيائين جو اتان ان ڇوڪري کي مٿان کان ٿيلهو ڏنئي ڌڪو ڏنئي ڇوڪري ان پهاڙي علائقي کان هيٺ ڪري ۽ چوڻ لڳو ته هاڻي هن مصيبت مان جان ڇٽي وڃي ڪوئي مري ۽ پاڻ ايترو ڪجهه چئي ۽ هليو آيو سڌو پنهنجي گهر ۽ زال کي سڄي حقيقت ڪري ٻڌائي ۽ چوڻ لڳو ته هن کي هڪڙي جڳهه تي وٺي آئون انهي کي ڌڪو ڏئي آيو آهيان ته ڪسان جي زال چوڻ لڳي ته سٺو ڪئي ڌڪو ڏئي آئين ان کي جان ته ڇٽي. ۽ هوڏانهن هو ڇوڪري پهاڙي علائقي تان جڏهن ڪري ته وڃي انهي علائقي ۾ پڳي جتي هن خواب ڏٺو هو انهي محل جي اڳيان وڃي ڪري ۽ پوء اهي سپاهي ان ڇوڪري کي کڻي سڌو محل ۾ آيا ۽ ان ڇوڪري کي هوش اچي ويو ۽ ان کي ڪجهه به نه ٿيو نه ڪو ته موئي نه ڪو ته ڪا زخمي ٿي. ته اچي ڏسي ته اها ساڳي هن جي ننڍي ڀيڻ شهزادي تخت تي ويٺي هجي، پاسي ۾ اها پوڙهي هڪڙي ويٺي هجي، اها هنن جي ماء هجي. ۽ ڏسي حيران ٿي وئي اها ڇوڪري ۽ چوڻ لڳي ته آئون هتي پڄي ويس، مون خواب ڏٺو ۽ هينئر حقيقت ۾ آئون هتي پڄي ويس. ته اتي پوڙهي اها هلي آئي انهي ڇوڪري وٽ ۽ چوڻ لڳي ته امان تون منهنجي ڌيء آهين ۽ هي تخت تي جيڪا ويٺي آهي اها تنهنجي ننڍي ڀيڻ آهي، تون اسان کان ننڍي هوندي وڇڙي وئي هئين. تون هن جهنگ جي شهزادي آهين. هي تمام خوبصورت نگر جيڪو آهي، جهنگ آهي، تون ان جي شهزادي آهين ۽ هي ننڍي ڀيڻ تنهنجي اها به شهزادي آهي ۽ ٻئي پاڻ ۾ ڀيڻون آهيو ۽ اوهان ۾ طاقتون ۽ جادو تمام جام آهي ۽ توهين ٻئي شهزاديون آهيو ۽ توکي حقيقت ڪري آئون ٻڌايان ٿي ته توسان ڇا ٿيو هو. ته اتي اها ڇوڪري چوڻ لڳي ته اوهان جي ڳالهه صحيح آهي پر منهنجا ماء پيء ته هتي آهن، اهو ڪيئن ٿو ٿي سگهي؟ ته هاڻي ان پوڙهي سڄي حقيقت ڪري ٻڌائي ۽ چوڻ لڳي ته هڪڙو ديو آيو هو، اوهان ٻنهي کي مارڻ ٿي چاهيو. اوهين ٻئي ننڍيون ڄايون هيون ۽ اوهان ٻنهي کي اهو ديو ماري وڏو طاقت وارو ٿيڻ وارو ٿي هو، ڇو ته اوهين شهزاديون آهيو، اوهان ۾ جادوئي طاقتون جام آهن ۽ ان ديو اوهان کي ماري ۽ پنهنجو پاڻ کي وڌيڪ طاقتور بڻائيندو. هاڻي هڪ چڪر آيو، اچي هن محل تي حملو ڪيائين ۽ توکي جيڪو آهي سو مون اسان جي جيڪو بگهڙ آهي، اهو اسان جو وفادار هو ۽ ان کي جيڪو ڏنوسين ته ڪيڏانهن کڻي وڃي، پر نصيب سان قدرت سان اهو بگهڙ کڻي آيو انهي جهنگ ۾ جتي تنهنجا اهي ماء پيء ڪسان ۽ ڪسان جي زال انهن توکي ان بگهڙ کان ڇڏائي توکي کڻي آليا ۽ پوء تون اسان کي هٿ نه آئين ۽ هاڻي تون اسان کي ملي وئي آهين هاڻي تون ۽ تنهنجي ڀيڻ انهي ديو کي ماريو، اهو اوهان کي مارڻ ٿو چاهي. ته هاڻي ان ڇوڪري کي اها ڳالهه سمجهه ۾ اچي وئي ۽ چوڻ لڳي ته ٺيڪ آهي آئون سمجهي وئي آهيان، آئون ته هڪ شهزادي آهيان. هاڻي اها وڏي شهزادي ننڍي شهزادي ٻئي تخت تي ويهڻ لڳيون. ان ڇوڪري جا ڏک ختم ٿي ويا، تڪليفون ختم ٿي ويون، ان کي حقيقت جي جڏهن خبر پئجي وئي. ته هاڻي هوڏانهن قدرت سان اهو ديو سڌو آيو انهي ڪسان ۽ ڪسان جي زال وٽ. ڇوڪري به انهن جي سڳي جيڪا انهن وٽ ويٺل هجي. ته ديو آيو انهي ڪسان کي چوڻ لڳو، جيڪا ننڍي ڇوڪري هئي جيڪو بگهڙ کان ڇڏائي آيو هئين ان کي مون ڏاڍو ڳوليو، جهر جهنگ ڳوليو، ان کي کڻي تون تو وٽ آيو آهين، ان کي آئون مارڻ ٿو چاهيان ۽ ان کي تون کڻي آيو آهين، اها ڇوڪري مون کي ڏي. ته اتي ڪسان چوڻ لڳو ته اها ڇوڪري بلڪل آئون ان بگهڙ کان ڇڏائي کڻي آيو هوس، مون وٽ مون نپايو، وڏو ڪيو، مون وٽ وڏي ٿي، پر هينئر مون ان کي ماري ڇڏيو آهي. هڪ جبل تان مون ان کي هڪ پهاڙي تان ڌڪو ڏيئي ان کي مون ماري ڇڏيو آهي. ته ديو چوڻ لڳو انهي ڪسان کي ته تو سٺو نه ڪيو، هن کي جڏهن مون ٿي ماريو، آئون پنهنجي هٿن سان ان کي ماري ۽ طاقتور ٿيڻ وارو هوس ۽ تو ان کي ماري ڇڏيو، تو سٺو نه ڪيو، هاڻي تنهنجي ڌيء کي آئون کڻيو ٿو وڃان. هاڻي انهي ديو ڇا ڪيو، ڪسان ۽ انهي ڪسان جي زال جي اڳيان ئي انهي جي سڳي ڌيء جيڪا ويٺل هئي، انهي کي کڻي ۽ روانو ٿي ويو. ته هاڻي اهو ڪسان، اهو ڪسان جي زال ٻئي مٿو پٽڻ لڳا ته هي ڇا ٿي ويو، اسان جي ڌيء کي ديو کڻي ويو. ٻئي پريشان ٿي ويا ته هاڻي ڇا ڪريون. ته اتي اچانڪ هنن کي اهو درويش ياد اچي ويو، جيڪو جهنگ ۾ رهندو هو، جنهن هنن کي اولاد جي دعا ڏني هئي، هنن کي اولاد مليو هو. ته هاڻي ڪسان، ڪسان جي زال ٻئي سڌو آيا انهي جهنگ ۾ انهي درويش وٽ سڄي حقيقت ڪري ان درويش کي ٻڌائي ته درويش چوڻ لڳو ته اوهان سٺو نه ڪيو جڏهن مون اوهان کي چيو هو ته اها ڇوڪري ڪا عام ڇوڪري ناهي وڏي پهتل ڇوڪري آهي هن جو اوهان قدر نه ڪيو ۽ ان کي اوهان مارائي ڇڏيو پر هو موئي ناهي اڃا به جيئري آهي اوهان پنهنجي سڳي ڌيء کي ڀايو ۽ ان ويڳي ڌيء کي اوهان نه ڀايو. هاڻي اهو اوهان جو نصيب آهي، آئون ڇا ڪريان؟ ته درويش به هنن جي مدد نه ڪئي. درويش هنن کي جواب ڏيئي ڇڏيو. هاڻي ٻئي بيوس ٿي، مجبور ٿي، لاچار ٿي اتان هليا آيا سڌو پنهنجي گهر. مٿن تي هٿ رکيو ويٺا هجن ته اسان سان ظلم ٿي ويو. هاڻي هوڏانهن ديو هنن جي ڇوڪريء کڻي سڌو پنهنجي کنڊر ۾ آيو. اتي قيد ڪري ڇڏين. ۽ هوڏانهن اهي ٻئي شهزاديون، ٻئي ڀيڻون، انهي ديو کي مارڻ جي لاء انهي کنڊر وٽ پڳيون اچي، ته هاڻي اها ڇوڪري اها شهزادي ڏسي ته ۽ چوڻ لڳي ته اڙي هي ته منهنجي ڀيڻ آهي، انهي ڪسان جي ڌيء آهي، هن کي ديو کڻي آيو آهي. ته پنهنجي ننڍي ڀيڻ کي اها ڇوڪري اها شهزادي چوڻ لڳي ته هاڻي انهي کي ڇڏائڻو آهي، اها منهنجي ڀيڻ آهي، هنن مون سان سٺو ته نه ڪيو پر آئون پنهنجي طرفان پنهنجو فرض نڀائيندس. ته ننڍي ڀيڻ چوڻ لڳي ته ڀلي ٺيڪ اهي، پهرين ديو کي ماريون، ديو کي ختم ڪريون پوء انهي ڇوڪري کي ڇڏائي ٿا وٺون. ته اتي ديو اچي ويو. ديو چوڻ لڳو ته اڄ ٻئي منهنجي هٿ چڙهي ويو آهيو اوهين، اوهان کي نه ڇڏيندس، اوهان کي مون ڪافي ٽيم ڳوليو، اڄ اوهان کي ماريندس. ته شهزاديون چوڻ لڳيون ته تون ڀلي اسان کي مار پرين، تون اسان کان بچندين سهي. تون اسان کي ماريندين ان کان پهرين توکي اسين ختم ڪري ڇڏينديونسين. ته هنن ڇا ڪيو، پنهنجي جادوئي طاقت سان جيڪو آهي سو ديو جي چوڌاري ڪڙو ڏيئي ان ۾ باهه هلائي ڇڏي. ايڏي ته باهه تيز ڪئي، ايڏي ته باهه تيز ڪئي جو ديو کي باهه لڳي وئي. هاڻي جادوئي باهه هجي، ديو گهڻي وس ڪيا، حيلا ڪيا پر اها نه اجهامي. ته نيٺ انهي باهه ۾ اهو ديو سڙڻ لڳو، سڙي سڙي نيٺ ختم ٿي ويو ۽ مري ويو. ته ايتري دير ۾ ان ڪسان جي ڌيء کي هوش اچي ويو، سڳي جيڪا ڌيء هجي انهن جي. ته هاڻي اها ڇوڪري، اها شهزادي پنهنجي ننڍي ڀيڻ کي چوڻ لڳي ته هاڻي ديو ختم ٿي ويو، مري ويو، تون وڃ پنهنجي محل ۾، باقي هن ڇوڪري کي کڻيو آئون وڃان ٿي ان ڪسان وٽ، ڪسان جي زال وٽ، ۽ هي ڇوڪري انهن کي ڏيو، پوء وري موٽيو ٿي اچان. ته هاڻي هن شهزادي، هن ڇوڪري پنهنجي ڀيڻ ڪسان جي ڇوڪري کي کنيو، سڌو آئي انهي ڪسان جي گهر. ته هاڻي ڪسان، ڪسان جي زال اهو ڏسي انهي ڇوڪري کي ڏاڍا خوش ٿيا ۽ چوڻ لڳا ته اسان کي اسان جي ڇوڪري ملي وئي ۽ ٻئي چوڻ لڳا انهي ويڳي ڌيء کي ته اسان کي معاف ڪر اسان کان غلطي ٿي وئي توسان اسان ڏاڍو غلط ڪيو ۽ توکي اسان مارڻ جي ڪوشش ڪئي تون هاڻي نه وڃ تون اسان وٽ رهه اسان کي معاف ڪر اسان کان غلطي ٿي وئي. ته اتي اها شهزادي چوڻ لڳي ته آئون هرگز اوهان وٽ نه رهندس منهنجي اصل زندگي منهنجي محل ۾ آهي، آئون هڪ شهزادي آهيان، اوهان وٽ هاڻي آئون ٿوري رهندس. ته هاڻي ايترو ڪجهه چئي اها شهزادي ته اتان هلي وئي. هاڻي ڪسان ڪسان جي زال ٻئي مٿو پٽڻ لڳا ته اسان کان وڏي غلطي ٿي وئي، اسان اسان جي وڏي ڇوڪري، وڏي ڌيء وڃائي ڇڏي پنهنجي هٿن سان پنهنجي غلطي جي ڪري. ته دوستو هي ڪهاڻي پنهنجي پڄاڻي تي پڳي اميد آ ته ڪهاڻي توهان کي پسند آئي هوندي وري ملداسين ٻي ڪهاڻي سان گڏ منهنجي چينل کي سبسڪرائب وڊيو کي لائيڪ ضرور ڪندا جتي هجو آباد هجو الله حافظ.